حينا مصحف عين فلالة دراسي علم سجد تسفاي مصحف عين فلالة كابشحن شعت ميتن 40 حدا كسابشحن شعت ميتن 50 تحسو مصحف عين فلالة مقدم مزجانا مأتوي قلنا تبتات بزعبا كان أي كينات علم معرف حدا أنفت وتهدراو محدرا بريطانيا محبر فقر حجرن معرف قلت متأتاو من قصة أمريكا معرف سلسته محبر قطبه وخنتات هاب إيرترا خبشحن شعت 240 حدا كسابشحن شعت 240 حموشتن معرف 4 بوليتيكا وفحتحت معرف حموشته درو من مسرات بوليتيكا وسلفتات معرف شدشته إيرتران قدياتنا مفارق 4 معرف شوعت وعلى بيت قرقشن سعبينون معرف شمونته الرابطة الإسلامية الإريتريا معرف شعت محبر فقر هاجر إيرترا مش إثيوبيا حالتي إثيوبيا محبر حبرت معرف عسرته كابشحن شعت 240 شوعتن كم مسرات إيرتراويان كساب ممساكم مشين 4 حيالات معرف عسرته حدا ني 4 حيالات منقستات مرماريت كوميشن معرف عسرته قلته مجمار ودو بوليتيكا وقبر الشبارة معرف عسر سلسته قد إيرترا أبحفشة وبايتو حبرات هاجرات معرف شو عسر تربعته أسرنا صنت إيرترا معرف عسر تحمشه قد إيرترا أبرابعي مقابعيا معرف عسر شدشة درو ممسا كوميشن حبرات هاجرات معرف عسر شو عت مرماريت كوميشنر حبرات هاجرات أب إيرترا معرف عسر شو مونتي إيرترا دحر عدت معرف عسر شعته قال سوديتنا بحمشاي مقابعيا بايتو حبرات هاجراتن معرف عسرة فدرال وساني حفشوا بايتو حبرات هاجرات مدام دمتا قباية سلامتا اقر صحف موكس بزعبا قبرات ما أرمتان زبلو تحستو قلوا مصحف عين فلالة مقدم نتينا فدريشن إيرترا مش إثيوبيا زبصحينا يشعن شعت 104 تاريخ إيرترا عزيز تحلالغ خمس خون ذقبرو حدا عب مقنيات الله إذ دما وساني بايتو حبرات هاجراتن فدريشن مالتون وساني 309/V نايشعن شعت 150 وصاي كابتا اوشتي إيرترا استخايدن ندليت حزب إيرترا زنصبارق بوليتيكا وعالسي بمسرت أهجراو ربحات استراتيجي حيالات هاجرات سلسته وسدي كلتي إذا مسارحات زي ننحد حدوز الجارات أو ندير راخب إن مسمرات سلزة قتله بحق خلت استفعال عليه زام تاتيو زنتو
ኣብዚ መጽሓፍ እዚ ነዚ ክልተ ማዕረ ዝካየድ ናይ ታሪክ ጉዕዞ ማለት ናይቲ ህዝብና ቃልሲ ብሓደ ወገን ናይቲ ኣህጉራዊ መስርሕካ በቲ ካልእ ጠሚርና ክንገልጽ ፈቲና ኣለና ኣብዚ ሕቀና እዚ ድማ ፀገም ኣጓኒፍና ካብዚ ዝተጠቕሰ ክልተ መሳርሓት እታ ብፌደሬሽን ዝተደምደመት ኣህጉራዊ ጠማምታን ውሽጣዊ ስምዒትን ውዲታትን ብሰነዳትን ጸብጻባትን ኮሚሽን 4 ሓያላት ሕቡራት መንግስታትን ብጽሑፍ ናብ ከም JKN ትሮቪስክ ዝኣመሰሉ ናይቲ ግዜ ደረስትን ሰበስልጣን ብሪጣንያን ብግቡእ ዝተሰነደን ዝተተንተነን እዩ እቲ ብጎኑ ዝካየድ ዝነበረ ቃልሲ ህዝቢ ኤርትራ ፖለቲካዊ ሰልፍታት ግን እዚ ብልጫ እዚ የብሉን እዚ ድማ ብዘይካ ኣብ ኢድ ውልቀ ሰባት ዝርከቡ ናይቲ ግዜ ጋዜጣታት ሓደ ሰነዳትን እቲ ከም ናይ ሼክ ኢብራሂም ሱልጣንን ኣቶ ወልደ ማርያም ዝኣመሰለ ቃለ መጠይቃትን ዝተናጻጸለ ወረቓቕትን ዝኽርታት ሰነዳት ናይተን ፖለቲካዊ ሰልፍታት ስለ ዘጠፍአ እዩ በዚ ምኽንያት እዚ ነቲ ናይ ህዝቢ ኣተሓሳስባን ድሌትን ንጥፈታትን ብደቂቕ ንምርካብ ናብተን ግዜን ጋዜጣታትን ወይ ድማ ናብ ዝኽሪ ናይ ዝኽሪ ሰባትን ውሑዳት ሰባት ክንምርከስ ግድን ኮይንና ከምዚ ስለ ዝኾነ ዝቐሪቡ ዘሎ ሰፊሕ ጽሑፍ ከም መበገሲ ናይቲ ዝያዳን ዝዓመቐን ናይ ታሪክ ምርመራ እምበር ከም ፍጹም ንሕቶን ነቐፌታን ዘይቃላዕ ናይ መወዳእታ ቃል ክንወስዶ ኣይግባእን ዛጊት ታሪክ ህዝቢ ኤርትራ ብወጻእተኛታት ወይ ወጻእተኛታት ኣብ ዝብልዎ ብዝተመርኮሰ መጽናዕትዩ ክጽሕፈልና ጸኒሑ ሎሚ ግና ነቲ ናይ ወጻእተኛታት ዝተጻሕፈን ዝተሰነደን ምስ ኤርትራውያን ዝብልዎም ዝፈጸምዎም ኣነጻጺርና ናብ ሓቀኛ ታሪክ ገጽና ክንከይድ ንህቅን ኣለና ከምዚ ስለ ዝኾነ ኣብዚ ጽሑፍ እዚ ገለ ሃጎፋት ገለ ዘጠራጥሩ ነጥብታት ወይ ፍጻሜታት ብሓደ ትርጉም ወይ መዳይ ጥራይ ክንድምድሞ ዘጸግም ናይ ታሪክ ጭብጥታት ክህሉ ግድን እዩ ብዝተኻእለ ነዚ ክከም ኣድላይነቱ ኣመልኪትና ወይ ኣስሚርና ኣለና ታሪክ ጸብጻብ ናይ ዝሓለፉ ጥራይ ኣይኮነን ትርጉም ናይ ዝሓለፉ እውን እዩ ትርጉም ናይ ዝሓለፉ ስለ ዝኾነ ድማ በተሓሳስባን ፍልስፍናን ናይቲ ዝተተርጎመን ዝተጻሕፈን ዘሎ ሰብ ወይ ድማ ወለዶ ክጽሎን ክውሰንን ግድን እዩ ናትና ወለዶ ዝበዝሕ ግዚኡ ኣብ ቃልሲ ሓሊፉ ናጽነት ኤርትራ ዘጨበጠ እዩ እዚ ወለዶ እዚ ከም ታሪክ ኤርትራ ዝፈልጦን ንመጻኢ ትውልዲ ከመሓላልፎ ዝደልን እምበር ነቲ ካብ ጥንቲ ኣትሒዙ ፈኸም እናበለ ናይ ካልኦት ዕብለላ እናፈንጠሰ ዕንቅፋታትን መሰናኽላትን እናሰገረ እናጣሓሰን ዘመናት ድሕሪ ምስላይ ኣብ መወዳእታ ሓይሉን ዓብሊሉን ናብ ናጽነት ዝበጽሐ መስመር ካብ ታሪክና እዩ ከምዚ ስለ ዝተባህለ እቲ ኣብ ውሽጢ ህዝቢ ኤርትራ በቢግዚኡ ብፍላይ ድማ ኣብ 1904ታትን ክሳብ ናጽነት ሃገርና ዝተረኣየ ግን ከዓ ኣብ ናይ ናጽነት ኤርትራ ዘይበጽሐ መስመራት ወይ ድማ መዳይ ታሪክና ዘይቅቡል ወይ ፍጹም ዝድርበዩ ማለት ኣይኮነን ኣብ 1904ታትን ናይ ናጽነትን ድሌትን ቃልስን ጥራይ ኣይኮነን ተራእዩን ሓሊፉን ሕብረት ምስ ኢትዮጵያ ዝደሊ ዘይነዓቅ ክፋል ሕብረተሰብና ነይሩ እዩ ኤርትራ ንኽትምቀል ፍርቃ ንሱዳን ፍርቃ ድማ ንኢትዮጵያ ንኽትወሃብ ዝድግፍ ካልእ ክፋል እውን ነይሩ እዩ ሕብረት ምስ ኢትዮጵያ ግን ብውዕል መሰላትን ኤርትራውያን ዝተሓለወ ክኸውን ቃልሲ ተኻይዱ እዩ ጥልያን ብመዛገብቱን ዳግመ ንኽምለስ ዝደሊ እውን ኣይተሰኣነን ወዘተ እዚ ኩሉ ታሪክናን ቅርስናን እዩ እቲ ናይ ናጽነት ቃልሲ ስለ ዝተዓወተ እሞንዑ ድማ ንመጻኢ ትውልዲ ክነውርሶ ስለ ዝደለና ጥራይ ነቲ ዘይተዓወተ መደይ ታሪክና ክንድምስስ ጌጋ እዩ ዝከኣል እውን ኣይኮነን ምንጭ መንነት ሓደ ህዝቢ ታሪክ እዩ ታሪክ ድማ እኩብ ናይ ዝተፈላለየ ተመክሮታት ስለ ዝኾነ ኣንፈታትናን ትሕዝቶናን ዝተሓላለኸ እዩ ደባቢስካን ተመራሚርካን ክትርድኦ ዘይትኽእል ብዙሕ ደብዛዝ ኩርናዓት እውን ኣለዎ ይትረፍዶፍቲ ናይ ናጻ ሕብረት ምቃልን ድንበታትን ኣብቲ ናይ ናጽነት እውን እንተኾነ ብዙሕ ኣይመድለየናን ዝበሃሉ ናይ ሕርኽርኻትን መሽጎራጉራትን ይርከብዎም እዮም ታሪክ እምበኣር ጽቡቕን ሕማቕን ተባሂሉ ብንጹር ሕንጻጽ ክፋል ዝከኣል ኣይኮነን ወይ ድማ ነቲ ጽቡቕ ዓቂብካ ነቲ ዝተረፈ ክትሓበነሉ እትኽእል ዓውዲ ይኮነን ድምር ናይ ኩሉ ነገራት ስለ ዝኾነ ሓደ ናይ ታሪክ ተመራማሪ ነቲ ኣብ ቅድሚኡ ዝቐርብ ጭብጥታት ወገን ከይፈለየ ብስምዒት ጥራይ ከይተመርሐ ከከም ኣማጻጽኡ ክሪኦ ግቡእ እዩ እዚ ናትና ወለዶ ናጽነት ስለ ዘምጽእ ነቲ ዝሓለፈ ወለዶታት ክኹንኖ ወይ ድማ ክፈርዶ እንተኮይኑ በደል ክፍጽም እዩ ታሪክ ናይ 1904ታትን ንኣብነት ምስቲ ግዜ ተዛማይዱ ድማ ይኽረአ ዘሎ ደረጃ ፖለቲካዊ ንቕሓት ህዝብና ኣብየናይ ነይሩ ተወዲብካ ናይ ምስራሕ ዓቕሙን ተመክሮን ነይርዎ ዶ ሃንደበት ኣብ ዓይንናን ውዲትና ኣህጉራዊ ሓይልታት ምትእታው ከመይ ጸልይዎ እዝን ኩሉን ኣብ ግምት ምስኣቱ ካብቲ ዝነበሮ ንላዕሊ ንኽነብር ምጽባይ ወይ ዘይግበር ኢልካ ምኹናን ርትዓዊ ይኮነን እዚ ግን ታሪክ ወይ መጻኢ ትውልዲ ንዝብደሉ ምእንቲ ውልቃዊ ወይ ጉጅላዊ ጥቕሚ ረብሓ ህዝብን ሃገርን ዝሃስዩን ክንጽብጽብ የብልናን ማለት ኣይኮንናን ኣብ መንጎት ብፍላጥ ዝጽይቕን ሰኣን ፍልጠትን ንቕሓትን ዝጎደሎ ግን ከዓ ናይ ኣጋማምዓ ፍልልይ ምግባር የድሊ
ታሪክ 1904 بعين مردان بدنقاص كنري انت خوينا زمناو بوليتيكا ኤርትራ ሽዑ ስለ ዝመፈለመ እሞ ሕጽረት ናይ ተሞክሮ ስለ ዝነበረ ካብኡ ዝቅጽል ሕጂ ውን ዝቅጽል ውን ደሎ ወለደታት ነዚ ናይ ምርዳእ ምድንጋጽ ወይ ድማ ናይ ምጓሓፍ ሓላፋ እዚ ክረክብ ኣይግቦን ምክንያቱ ድማ ነፍስ ወከፍ ወለዶ ካብ ተሞክሮ ናይ ዝሓለፈ ናይ ምምሃር ሓላፍነት ስለ ዘለዎ እዚ ቀሪቡ ዘሎ ጽሑፍ ብመንጽር ዝሕቶታትን ክውነታትን ዕቃበታትን ክንበብ ይግባእ ኣብዚ መጽሓፍ እዚ ተግባራትን ኣተሓሳስባን ናይ ብዙሓት ናይቲ ግዜ ሰባት ብሰፊሑ ገሊኡ በአውንታ ገሊኡ ድማ በአሉታ ተንቲኑ ወሎ እዚ ተግባራትን ኣተሓሳስባን ናይ 1904 እዩ ገለ ካብዚኣቶም ኣብ ዳሕረዋይ ታሪኽ ኤርትራ ካለ ኣተሓሳስባን ካለ መረገጽን ሒዞም ይርከቡ እዮም ንኣብነት ተጣባቂ ናጽነት ዝነበረ ናብ ኢትዮጵያ ዝጽጋዕ ሕብረት ዝጸንሐ ጸኒሑ ዝተዓስ ናይ ኢትዮጵያ ሽፍታ ዝነበሩ ከይተረፉ አንጻር ዝካየድ መሊሽ እዩ እዚ ግን ኣብ ዳሕረዋይ መድረኻት እምበር ኣብ መድረኽ 1940 ዝግለጽ ኣይኮነን ሓደ ሰብ ኣብ 1940 ከምዚ ነይሩ ስለ ዝተባሃለ ነቲ ዝደሓረ ታሪኹ ክንክዮ ወይ ከጸባብቆ ኣይከኣልኒ እቲ ናይ ሽዑ ታሪኽ እንተኾነውን ካብ ልክዕ ዝሓለፈ ወይ ካብ ተኸምኡ ክኸውን ዝግብኦ ዝደረኸ ምኽንያት ወጻእ ዝረአ ክኸውን ኣይክእልን ታሪኽ እምበኣር ዳሕረዎትን ቀዳሞት ዝፈርድሉ መድረኽ ጥራይ ኮይኑ ክቐርቡን ክንበብና ኣይግብኦን HDK ዝተባሃለ ናይ ታሪኽ ሊቅ ከምዚ ይብል ዘመናዊ ሰብ ንድሕሪት ናብቲ ዝምንጨወሉ ወጋሕታ ተመሊሱ ዝመራመረሉ ምኽንያት እቲ ደብዛዝ ጭሮታት ናይ ዝሓለፈ ነተሃሳስ መጻኢታት እንተሎ ብርሃኑ ብምትስፋዊው ይብል ታሪኽ መምህር እዩ መስትያት እውን እዩ ሓደ ህዝቢ ብዛዕባ ነብሱ ክፈልጥ ብዛዕባ ጠባያቱ ክመራመርን ክፍኣቱን ጽቡቕን ክፈሊ ከለሊ ካብ ሕሉፋት ህልዋት ጌጋታት ንኽመሃር ምዝደሊ ኣብ ታሪኽ እዩ ዝደናድን ከምቲ HDK ዝበሎ ሰባት ብዛዕባ መጻኢዮም ክንበዩ ስለ ዘይክእሉ ገለ ኣንፈት እንተረኸቡ ኢሎም እዮም ታሪኽ ዝድህስሱ ብኻልእ ኣዘራርባ ሓደ ህልው ትውልዲ ረብሑኡን ምሕላው ህላውነቱን ቀጻልነቱን ንምርጋጽ ብዛዕባ ታሪኹን ኣማጻጽኡን ዝግደስ ምኽንያቱ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝወረደ ተኸታታሊ መግዛእታት ናይ መግዛእቲ ፈተነታትን ታሪኽ ካብ ዝኾነ ይኹን ካልእ ህዝቢ ንኤርትራ የገድሶም ናይ ናጽነት ቃልሲ ተባሂሉ ይጽዋዕ እምበር ኣብ ኤርትራ ናይ ታሪኽ ቃልሲ እዩ ተኻይዱ ኣብ ዘመናዊ ታሪኽ ወዲ ሰብ ካብ ዝተራእዩ ሙጉታትን ኩናትን ብዛዕባ ታሪኽን መንነትን ሓደ ህዝቢ ምናልባት ቶም ኤርትራውያን አንጻር ኢትዮጵያ ዘካይድዎ ብቐዳምነት ከይተሰርዐ ኣይተርፍን ምኽንያቱ ናይ ኢትዮጵያ ጎበጣኒ ኤርትራ ከምቲ ናይ ጣልያን ቅልዕ ኤውሮፓዊ ጎበጣኒ ሓደ ኣፍሪካዊ ህዝቢ ኮይኑ ኣይኣተወን ኢትዮጵያዊ መግዛእትን ታሪኽ ህዝቢ ኤርትራ ብዝጥዕሞን ብምትርጎምን ብዝፈጠሮን ብምጥምዛዝን ናብ ጉዳይ መንነቱ ቀይሩ ይፈጺምዎ ከምዚ ስለ ዝኾነ ናይቲ ግዜ ተሓያላት ዓለማቱ ንትርጉምን ፈጠራን መንግስቲ ኢትዮጵያ ከም ዝነበረ ስለ ዝተቐበልኦ ጉዳይ ኤርትራ ኣዝዩ ክተሓላለኽ ቃልሲ ህዝቢ ኤርትራ ክንጸል ስቃይ ህዝቢ ኤርትራ ድማ ካብቲ ዝግብኦን ላዕሊ ክናዋሕ ክኢል እዩ ምኽንያቱ መናውሑ ቃልስን ስቃይን ህዝቢ ግን ካብቲ ገዳም ዝወፀ ጥራይ ኣይነበረን ኤርትራውያን እውን ታሪኾም መንነቶም ኣብ ነብሶም ሒዞሞን ዓቂቦሞን ዳኣምበር ንዓለም ስኸይፈለጥዋ እዮም ጸኒሖም ናይ ምጽሓፍ ባህሊ ስለ ዘይነበሮም ሕጂ እውን ንሕና ብዝግባእ ንማዕብሎ ስለ ዘየለና ዝርዝራዊ ታሪኽና ካባና ወጻእ ከይተፈለጠና ኢድ ተነቢሩሉ እንደሎን እዩ ንገዛእ ታሪኽካ ብቓሊኹም ብጽሑፍ ባዕልኻ ምስ ዘይትፈልጦ ጓና ክፈጥረልካ ከም ዘይኮነ ህዝቢ ኤርትራ ብሕሱም ተመክሮ ተማሂሩ ጓና ሽሒፍተኻ ምሳኻይ ዳናገጽን ብዓይኑ ምስናቱ ባህልን ልምድን ብምንጻር እዩ ዝርኤካን ዝመዝነካን ካብኡ ብዛዕባ ኤርትራ ዝጽሓፉ ኢጣልያውያን እንግሊዛውያን ኢትዮጵያውያን ንመግዛእቲ ረብሓታት ክብሉ ዘይናትካ ክቡኻ ንቡር እዩ ኣብ ናይ 1904 ታሪኽ ኤርትራ መንነት ህዝብና ኣብ ብርቱዕ ምጎታን ዋጋ ዕዳጋን ዝኣተወሉ ስለ ዝኾነ ንመንነትና ኣብ ንጹር ዓብን ውሳኔን ግደ ዝተጻወተ እዩ ኩሉ እቲ ንመንነትና ሓደ ህዝቢ ዝምልከት ሕቶታት ኣብቲ 10 ዓመት ተላዒሉ እዩ ግን ህዝቢ ዘይኮነስ ናይቲ እዋን መራሕቲ ፖለቲካ ኤርትራ ኣብ ትርጉም መንነት ኣማጻጽኣ ናጽነትን ስለ ዝተበታተኑ ጉዕዞ ናጽነት ርእሱ ውሳኔ ህዝቢ ኤርትራን ኣዝዩ ከም ዝተሃሰየ ዘካታዕ ኣይኮነን ንባህር ናይቲ ግዜትን ውሽጣዊ ስምዒትን ሓቀኛ ድሌትን ህዝብና ኣድቂቑን ዘይተገንዘበ ኣብ ምውዳእቲ እዋንቲ መንነት ህዝቢ ኤርትራ ተጓዕፂፁ ዘብቃዕሉ መሲሉ ክረኣዮ ግድነት እዩ ካብ ጥንቲ ዝተሃንፀ ሓበራውን ናይ ጽቡቕ ጉርብትና ታሪኽን ባህልን ኣብ እዋን መግዛእቲ ኢጣልያ ዱልዱል ሰረት ረኺቡ ናህሪ ስለ ዝደለበ ግን ካብኡ ነጆው መግናዕቲ ብዘይተረኽቦ ድፊኢት ምቕንጻልን ኣብ ዓወት ንምብጻሕን ንወሳነ እቲ ግዜቲ የረጋግጽ እዚ መጽሓፍ ካብ ምእታው ብሪጣንያ ናብ ኤርትራ ክሳብ ውሳኔ ባይቶ ሕቡራት ሃገራትን ፌደሬሽን ኤርትራ ምስ ኢትዮጵያ ዝዘርግሑ ውሳኔ መድረኽ ታሪኽና ክነዘንቱ ፈቲኑ ኣሎ ኣይንፈላለ ዝብል ስምያት ተመሪጹሉ ዘሎ ከዓ ብዘይ ምኽንያት ኣይኮነን ካብ 1940 ኤርትራ ኣህጉራዊ ውድያታን ጸቕጥን ዝኣለመ ሓደጋ ምቕልቃል ፈንፂጋ እያ ንሓድነታ ክትበቃዕ ዝኸኣለት ሽዑ እኳ እቲ ናይ ሕቡራት መንግስታት ፌደራል ውሳኔ ህዝቢ ኤርትራ ዘይተሓለሎ እንተነበረ
مدرختي بت زي تدلي معلومه مدمدامو كم تسعرنت حزب كوتو خرئي اي قبان اذا دما كابت سعرت حزب ارترا حدنتو معقب زكايدو قالسن زعاتو عوتن سلازعبيو نمصاي هيوت هلاويناتا هاجرن حزبن وساني زكونه اون نسو مبر اتوصيتن وديتن عامصن زنبر فدريشن ايكونن عين فالالي ጭሩሑ ናይ ተሓደ እስላምን ሓደ ክርስቲያንን ኢድኒ ኢድና ተጫባቦጡ ዝራእዩላ አፈኛ ናይ ቁጥር ወይ ሰልፍ ናጽነት ኤርትራ ዝነበረት ጋዜጣ ሓንቲ ኤርትራ ወይ ወሕደል ኤሪትሪያ እዩ بخبر تقالسي اتن كبرناتهم بوليتيكا يكون كالف فللياتهم ابوتو انهالو نحدنت ايرتران مرتن مسواتن حليفهم كفليو نزا هاجر زي ازركوبنا ابوتاتنا اديتاتنا نكايو اين فلاله ارستزا صحف كوينو زالله اين فلاله معرف شوعته وعلى بيت قرقشن صعبينهم كانوا على زنبره هنتات حدش معبالتات أما تحت وعلى بيت قرقشتو ما بتقوان تقلو زبحالو زنبور مرحتي نايتنزك على ساز نبرا ناي بوليتيكا محبرات منكس قاساتن زتسافل تفالو أخيبا نبري وعلى بيت قرقشتو ما بتقوان تزبحالو زنبور مرحتي نايتنزك على ساز نبرا ناي بوليتيكا محبرات منكس قاساتن زتسافلو أخيبا نبري العمو أتومامنا صنت إرفران حبرت مس إثيوبيان تفالاليهم زنبور وجنات كراهو مو أب حدا ما أخلاي ويد ما تعرق من قدخ مسروت نبرو تروفيسكيس بينهم توم زدقفو إرتراويان حبرت يكون فليتي أبرت عاوز غون اسم معك وصحهم زغولو زرقم تأخخاب من بارو يرد إرتراويان جن هدي إلو مما يايتو ينبرون كبساتات إرترا عمونغو حبرت الناس أمنتن أزي تفالاليو سنت سيئنون نبره قدا شفتنا تقول تتاون منقس إثيوبيان يكون كم زنبره رئينا لنا متاحت حجب شحن شعات 140 شنون عبتنا يتقري شمقلنا قريتشتن بحمام دحر زماتات علي منتزين فتسيمو مايك أسنا النبرة إذا دحرواي مالد دما وقع بين عمر هذا ندوان بنحاس شحن شعات 140 شنيو ناي مودعتا معلوبو سلام رغيبو إذا هو كوتزم سعرفت رايخا حزب معرابا وقل خم حزبي ساحلن كفال سنحيتن أنصار قزقات شماقل لخن كاساقز الجمرة تروفيسكي سمو أقام ودعتا شحن شعات 140 دارقات شعاتن أسران حزب تقري أنصار مقزاتي مسافن تتلعيلو يزبل قدمي تباتاتي نوزن كاساقز نبره وتعدراو محدرا بريطانيا نزخم زا مسألة أزي عوات أرخونتات فتح كركب هاسو قبل جميرو حدا خابتم دقاقت مصنعتات بزعبا أقاو ما حزب تقري زنبورو سبسلطان كم منباروم تروفيسكيس بزعبا زقوداي زعمو زبالة فلتت نيروي أبتفلما يبل نسو مرحتنا يتن استفالالي قبيلاتات انداتات تقري نفس وكفن تن أزي وحد حزب زنبرن ونكي ترفع نفسن زقلا بوليتيكا وأهدوتات كونا يوم يتقلبو نيروم إذن متشرران زيك فوترو زق المحدرا وصقمات اب قمت بمقتاوغن انجليزاوانا محدرتي ابينا يزبل جوجله تطرنيفن كابتم شماغل مسافنتن حرنتن كرقو يمرص نبره اذا حساب زي غبراو نخخون بخالو يبل تروفيسكيس ابكرن اوردتن زنبرو تغراز مبقولم نغادون كالوت نبرو حدا خابزي اتوم شيخ ابراهيم سلطان كوينوم اتفتحنتن امبل 10 17 بزنز تباتاتنا نصفعن ناي طنت قبيلاتات انداتات تغري داغم موداب منبارو نتم محدار اتنبيه لمو نسون سلاز تقبلو نتناي داغماي موداب مسرح 1940 تجمره اقدمو اب مجمر 1940 بسم دارغا من اسلاماو حزب ارتراز فرمول مسلناتاتن نايباتن ناصنت ارترا خمز حتو رينا نيرنا اتي اسلاماو حزبون مس اثيوبيا محزب الحساب زقاوم كم زنبره اب حتو زاتو يكونن قال انت ترفه اثيوبيا كم كريستياناويت هاجر سلت فلتن اب ارتراون بمحبر حبرت عبي لا كريستنا زنفتو سبكت تسبخ سلازنبرتن ناوغصو ززي ارتراوي اسلاماي ازي وحد كون جدن ينيرو ناشعو سندات بريطانياون اسلام ارتراويان اب لعلي اثيوبيا احديرهم مزنور قطر فرحي يزارو نيروم ازغن تبتينو نبره طمو بوليتيكاو مغلصونا ينبرون اتمم محدار بريطانيا دنقلو غعزون ابطرنافن قبيلاتاتن انداتاتن تغرغن نتزاغيت فاعلو بشنخو زكايد زنبره من العال حزب تغري ني حدنت انفت كتحزو جمره ببيغزيو اخيباتاتنا تخايد فاعلن صنحا تزامد زنبره غجلاتات كراخمان كستيان مس جمره تبتيغو زنبره افتال كلاغب ترايو تغرن ساحلن باركان تراي دي كونه نمسافن تغرب مكفال صليهم زنبرو قبيلاتاتنا راونتو غداي داغمو ودب توحوسو اب سمهار بغزات نايبات سليهم زنبرو تغري 10 ساعبو
بريطانيا استجمر أجابة فتاة تحمل على تجري كما يمثلنا يروحوا صعبين وخمسة نتصن إحنا كل مرمرينا ناشعن شعت 240 شدشان 40 شوعة نايك أبي لاوت سيد جن نبوليتيكا وهوا هنا يتقوانتي نحوروا أكيدان برتو عنصلوان أمثلي بقدام النت أما لا إرترا ترأيو بزي فل الدرجة حدا زعينة دليت شتون من دل وركب حزب ترأيو كلايكا سجر وسن كبابيتات بدرجة هاجر كتأمو تزخولو أب حزب سرد دلو مرحتي بفلاي الشيخ إبراهيم سلطان تقلقلو نزع قداس معبالتات زقين كسوغرو ويدمال الميزانو زغونا قمت كنو ويقبان بحفشو أب إرترا تحط مكرونا بوليتيكا وطرنا في إيزو نبره حجون حبراو قال زت أمور ركبات حزبتات تجري نيرو خبها لن كله تمرتنا التحساسبان تكبر نيرو مالتا يكونن سجر وساني خبابيتات تقبل ندرخو بمراحتي تقلق إلهم مالتون بسلنا مرة حسلتن استراتيجين كحنت تجميرو نيرو مالتا يكونن حزباو من العلقن هبوبات زخونو حزباو يعني مرحتي فتيرو تروفيسكي سكم زبلو عبتناي مجمرتا إبراهيم سلطان وننتقون نزبايتا زي ما بقسي حدا بوليتيكا ومنكسقاسكو قبرز حسب زنبرا أي مثلا يكون مبر ناي حبرت منكسقاس حيل النار خبب زمصل الأوان أمونغوت ناي تقرن من لعل حدا سقعات يفتر نيريو منقست إثيوبيا رستن بعد رستو تبل كم زنبرا تقدم نارين لنا اتن قبيلاتات تقرت الريف كاسلطان بمهاب حرام وصع زبلنا يبعل الشيخ إبراهيم سلطان منكسقاس قال غبتم مسافنت أخريو ناب إثيوبيا قولح كبلهم جميرو نبرا مسمرعت عبرت ونركب كل خقوبرو دريخومي إذا حدش ناي محبر حبرة المسافنت متعت النجونان بوغنهم دمانت ناي تقرا من لعال بوليتيكا وعنفت كتحزو جميرو بخلاء الزراربا إثيوبيا متاعي مش ماقل انت حبيرا اتغفرز تباله سرعات مسافنت مليسوهم نفس وكف كي زرق مسافنت ناي تناي قدم بوتهم كي عقوبو ازو يزسقق كونه سلازي نتتوفاينت كوينو زصنحه حزبي ناصنتن إرفان حرنت كاب توفايرنتن حدن توراسن ترغم حبو كسابو داش عن شعات 240 شدشتن إذن أي تقرأ من لعا على هيمانته ومأزنون تأباي ويسم كي حازت أنها بحق خا كساب زقوان زبزيكاتي أما حبر حبرت زنبرو أمن ماريك وزعن قلوهم زدفا فقوهم كريستيانا وان سبقت هيمانوت مفالالي إرتراوين ليرهم كلبلاين دفرن مستخلق حزة جمير زنبر إثيوبيا وأنفت عبد القادر كبيرة بلاتا محمد عمر قاضي الشيخ إبراهيم سلطان بعلاتهم كم محبر فقر هاجر أي وصون زنبرو عمر قاضي كواغساب دحرون تطابق حبرت إيوم كوينهم تصنيحهم كبيرة جن بلاكات الشنش عتا 240 شدشتن مس حوستي أنصار فليتو كوينهم أنت حبرت رعان من محدار بريطانيا خمس غرورين لنا عم منكسقاس إرتراني أنت كوينون بملو أمر حتى هزب سهو مس بعال راس تسمى كم حدا أكل كوينهم يوم حساباتهم سرعون طلباتهم دغرون يرم أبسرايز نبور جبرتون مس كريستيان نايتخبا بسميرهم يوم بتحساس شنش عتا 240 حموشن ناينات صنت رعان أغريبهم يرم يوم بتمساسالي بشمع بسم عسران حموشن شح إسلام كتما أسمرا بدقيات حسن على زمرحو عسر شمون تمرحتي نقول لي أتو ولد ماريم زفرهم اللو طرحن أبتور حتي نام محدار بتشحنا برا بزعات تمتنت بوليتيكا إرتراوي يخونو نايتو أول محدارة بريطانيا هون منقل بوليتيكا والتحساس با إرتراويان هايمانوت كم زنبرا جيرهم يقربون كأمونو يفتون النيرم عبشعن شعتا 240 تنقن بزيكا تنويح عمتات زصنحه بعسرت حموشن حسش عن شعتا 240 شدشن كاملي سنا برتاو مترام بصحو بعرق زهد قጭ طرعن صنع دغلن كالق تقز خال باسي امونغو ابالات تخلت هايمانوت اينبرن طرعن صنع دغلن تقونون بمريت دا امبر بهايماناتاو صلي توقعون نيرون تتبهله زمص خناتات كفتر زخل زنبر سقاتيو محبر حبرت بغاهدي كريستياناو سبكات يسبخن منبارو كولي نبرن جن أوشت إسلام زحقوفو محبر سلز نبري كسب مفارق أربعتات نتسب كتتي بعتب النزوز دو أبالاتناتو من البات كندتزب بحزحن ميزانا دينا ورم كوني يقول يم إذا كنتات زقن نوي حيث